جهنم جي طرف ويجها نه وڃو، گناهن جي معافي وٺو. فرمائي ٿو، اهڙي جنت ۾ جاء ڏيندومانء، حور مقصورات في الخيام فبأي آلاء ربڪما تڪذبان. سبحان الله. سبحان الله وڏي آواز سان فرمايو. فرمايو ته اهڙيون حوران به ڏيندومانء جو توهان جي لاء مان خيمن ۾ بند ڪري ويا جو هن جي موتي سپ ۾ بند هوندا. لٻاڙيل سٻاڙيل نه هونديون جو لٻاڙيل سٻاڙيل هي لفظ جو لٻاڙيل سٻاڙيل گهميل ڦريل واڪ ڪرڻ واريون نه هونديون. آزاد ماحول واريون نه هونديون. فرمائي ٿو فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان. اهڙيون حيادار، اهڙيون فرمانبردار جو هيئن ڪنڌ هيٺ ڪري ويٺيون هونديون، مڙسن کي هيئن اکيون ڪوڙيون ڪري هيئن شرما ۽ مهميزا ۾ نه ڏينديون جو مڙس ويچارن کي ڏک ٿئي. حيادار ڪندڙا هي هيٺ ٿي ويٺيون هونديون نماڻيون. فرمائي ٿو اهڙيون حيادار جو توهان جي لاء مان ويهاريون آهن جو جن به اتي نه پهتو آهي نه ماڻهو پهتو آهي نه جن کي پهچڻ جي طاقت آهي نه ماڻهو کي پهچڻ جي طاقت آهي. فرمائي ٿو ڪأنهن الياقوت والمرجان. ڪأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربڪما تڪذبان. ياقوت ۽ مرجان جي موتين کان به وڌيڪ چمڪنديون، واهه جو وي آء پي هونديون، چئو واهه جو. موچاري سوچاري نه هوندؤ، ايمان وارو وي آء پي هوندؤ، پهرين نمبر ڪوالٽيء جون. ڏسي ٿڪ لهي ويندؤ، ڇڙو چوندؤ ته فقيران حورن جي وٺو زيارت ئي زيارت ڪيان. پر هي فقيراڻي به سنڀاليو، هي دنيا واريون جنهن کي الله سائين ڏنيون هن، اهي به سنڀاليو. انهن کي به نماز پڙهايو، انهن کان به روزا رکرايو، انهن کي به قرآن شريف پڙهايو، انهن کي به توحيد جو نور نصيب ڪرايو. مشرڪ نه ٿين، بي نمازي نه ٿين، بي دين نه ٿين. اهي توهان جون جهونڙيون فقيرياڻيون واهه جو وي آء پي ٿي وينديون. 70 حور هڪڙي پاسي تي، دنيا واري فقيرياڻي توهان جي ٻئي پاسي تي. چيو واهه جو وي آء پي ٿي ويندي، چيو اها به چيو واهه جو وي آء پي ٿي ويندي. سڃاڻي نه سگهندو ته هيء گورام جي ماء آ يا ڦوٽي جي ماء آ يا رجب جي ماء آ يا شعبان جي ماء آ يا عبدالستار جي ماء آ يا محمد طاهر جي ماء آ يا محمد طيب جي ماء آ يا عبدالله جي ماء آ. هي پريشان ٿيندو ته هي ڪهڙي آ؟ پوء توهان کي دلجاء ٿيندي ته اها توهان کي پاڻ ڳالهائي دلجاء ڏيندي ته مان فلاڻي آهيان. توهان چوندؤ ته واهه جو الله سائين توکي به ٺاهيو آهي. اتي ته موچاڙي سوچاڙي هوندينء، هاڻي هتي ته وي آء پي ٿي پئي آهين. او ايمان وارؤ! واهه جو بهشت ۾ رنگ هن. فرمائي ٿو يا ايها الذين آمنوا قوا انفسڪم واهليڪم نارا او ايمان وارؤ! پاڻ کي به جهنم جي باهه کان بچايو پر ٻچن ٻارن کي، گهر جي ڀاتين کي، ننڍن وڏن کي جهنم جي باهه کان بچايو. دعا آهي ته الله سائين اسان سڀن کي جهنم جي باهه کان بچائي. دعا آهي ته الله سائين. اسان سڀن کي جنت الفردوس ۾ جاء نصيب فرمائي. اي رب ڪريم اسان جي حضرت مولانا سائين عبدالشڪور صاحب وارن جون محنتون ۽ جفاڪشون ۽ جمله جماعت صغري جون محنتون جفاڪشون پنهنجي فضل و ڪرم سان پنهنجي بارگاهه ۾ قبول فرماء. اي الله سائين اسان جيڪي آيا آهيون سڀن جو اچڻ، ويهڻ، ٻڌڻ ٻڌائڻ پنهنجي بارگاهه ۾ قبول فرماء. اي رب ڪريم اسان سڀ توکان دعا ڪري عرض ٿا ڪريون جيڪا حياتي نصيب فرمائين حق واري جماعت. جمعيت علماء اسلام سان رهڻ نصيب فرمائجان. اي رب ڪريم! جڏهن پاڻ ڏي گهرائين، حق واري جماعت مان جمعيت علماء اسلام پاڻ ڏي گهرائجان. اي الله سائين! جڏهن قيامت جي ڏينهن اٿارين، ان حق واري جماعت ۾ اٿڻ نصيب فرمائجان. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده استغفر الله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. ان عظيم الشان فقيد المثال معراج مصطفيٰ صلي الله عليه وسلم ڪانفرنس جا مهمان خاص ترجمان ڀٽائي ترجمان جمعيت وڪيل ڀٽائي حضرت مولانا اسد الله حيدري صاحب انشاء الله ٿورڙي دير ۾ اسٽيج تي جلوه افروز ٿيڻ وارا آهن انشاء الله انهن جو ايمان افروز خطاب ٿيندو هن وقت مان پروگرام جي سلسلي کي اڳتي وڌائيندي منات رسول مقبول صلي الله عليه وسلم جي لاء گذارش ٿو ڪريان محترم و مڪرم الحاج گلزار احمد چنا صاحب جن کي ته هو مائيڪ تي اچن ۽ توهان جي سامهون حمد باري تعالي ۽ نعت رسول مقبول صلي الله عليه وسلم ٻڌائين محترم و مڪرم الحاج گلزار احمد چنا. جي جي ٿورو اڳتي تائين اڳتي هلو پئتي بيهار جي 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 سڀئي دوست دل جي محبت سان محبوب سائين جي صلوات شريف پڙهو اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم. سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو چئو سبحان الله او سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو رزق هر ساهه واري کي رزق هر ساهه واري کي رزق هر ساهه واري کي رسائي ٿو رسائيندو رسائي ٿو رسائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو رزق هر ساهه واري کي رزق هر ساهه واري کي رسائي ٿو رسائيندو رسائي ٿو رسائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو ٻچا جي تن پکين کي جنهن بنا گهرجي ڏنا آهن چئو نه سبحان الله او ٻچا جي تن پکين کي جنهن بنا گهرجي ڏنا آهن ٻچا جي تن پکين کي جنهن بنا گهرجي ڏنا آهن سڀن جي آس سو سائين سڀن جي آس سو سائين پڄائي ٿو پڄائيندو پڄائي ٿو پڄائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو رزق هر ساهه واري کي رزق هر ساهه واري کي رسائي ٿو رسائيندو رسائي ٿو رسائيندو سمورو. هڪ ٻئي جا ڇڏيون ٿا عيب سڀ کولي اسان بندا ته هڪ ٻئي جا ڇڏيون ٿا عيب سڀ کولي مگر رب عيب سڀني جا مگر رب عيب سڀني جا لڪائي ٿو لڪائيندو لڪائي ٿو لڪائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو رزق هر ساهه واري کي رزق هر ساهه واري کي رسائي ٿو رسائيندو رسائي ٿو رسائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو مصيبت سخت کان جا سخت ايندي آهي ماڻهوء تي مصيبت سخت کان جا سخت ايندي آهي ماڻهوء تي مصيبت سخت کان جا سخت ايندي آهي ماڻهوء تي انهيء کي پلئه اندر پرور انهيء کي پلئه اندر پرور هٽائي ٿو هٽائيندو هٽائي ٿو هٽائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو رزق هر ساهه واري کي رزق هر ساهه واري کي رسائي ٿو رسائيندو رسائي ٿو رسائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو فقط الله ئي بي خود سڀن جو ڪار ساز آهي فقط الله ئي بي خود سڀن جو ڪار ساز آهي فقط الله ئي بي خود سڀن جو ڪار ساز آهي اهو بگڙيل نصيبن کي اهو بگڙيل نصيبن کي بڻائي ٿو بڻائيندو بڻائي ٿو بڻائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي ٿو هلائيندو رزق هر ساهه واري کي رزق هر ساهه واري کي رسائي ٿو رسائيندو رسائي ٿو رسائيندو سمورو جڳ اڪيلو رب هلائي.